ওই দর্দ কনো মার শাম চলিয়ে মেরি ছোটি ভেন মসোবা সজ্জাদ দরবার মেহমান ও লখনা মনালে কে পিলে নবরা মনালে কে পিলে ও গুলাবে কে ললায়া সজ্জাদ میرے بہت ہی پیارے شاگرد میری جان مرحوم اسکر ضمیر دے اللہ جانتا ہے باقر دے باپ دی کیڑی حالت ہے جناب بھی راہ دے قاتل کو بھی تھرس یہ بھی حالت ہے جتنے ماتمی جوان کھڑے ہو میں پیا سن اللہ تمہیں تو جالے ہو سائے آیا سجاد دبان مہمان اللہ نہ کرے کئی ماں دا سیرے پہنا بڑھے فطرہ دا تکالا ہے ماں برداشت نہیں کرے لی جائے ماں دا قدرتی کوئی مرونے تیجری ماں دا قتل تھی لے اللہ نہ کرے کئی ماں دا کوئی سیرے پہنا قتل